خىتاينىڭ ئامېرىكىدىكى ئەلچىخانىسىنىڭ 7-يانۋار تىۋىتتېردا ئۇچۇر يوللاپ، ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئەمدى بالا تۇغۇش ماشىنىسى ئەمەسلىكى، ئۇيغۇر نوپۇسىنىڭ كۆپىيىشىنىڭ ئازىيىشى، ئۇيغۇر ئېلىدە تېررورلۇقنىڭ ئازىيىشىغا تۈرتكە بولغانلىقىنى ئىلگىرى سۈرۈشى قاتتىق ئەيىبلەشكە ئۇچرىدى. خىتاي ئەلچىخانىسى بۇ ئۇچۇرنى خىتاي ھۆكۈمىتىنىڭ 7-يانۋار ئېلان قىلىنغان شىنجاڭنىڭ نوپۇس تەرەققىياتى ھەققىدىكى بىر دوكلاتىنى ھەمبەھىرلەش مۇناسىۋىتى بىلەن يوللىغان. لېكىن تىۋىتتېردىكى ئىنكاسلاردا خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇچۇرى ئۇيغۇر ئاياللىرىنى مەجبۇرىي تۇغماس قىلىپ، ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلغانلىقىنى ئېتىراپ قىلغانلىق دەپ ئەيىبلەنگەن. خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇچۇرىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئېلىدىكى نوپۇس سىياسىتى ئاقلىنىپ، تەتقىقات نەتىجىلىرىدىن ئاشقۇنلۇقنى يوقىتىش جەريانىدا شىنجاڭدىكى ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئىدىيەسى ئازاد قىلىنغانلىقى، جىنسىي باراۋەرلىك، ساغلام تۇغۇش ئالغا سۈرۈلۈپ، ئۇلار بالا تۇغۇش ماشىنىسى بولۇشتىن خالىي بولغانلىقى، ئۇلارنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچى تېخىمۇ ئاشقانلىقى ۋە مۇستەقىل بولغانلىقى تەكىتلەنگەن. ئەنگلىيەنىڭ داڭلىق كىيىم-كېچەك ماركىسى ماركس سپېنسېر ئۇيغۇر رايونىدىكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق پاختا مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىشنى تەشەببۇس قىلىش ھەرىكىتىگە ئاۋاز قوشۇپ، قىزغىن ئالقىشقا ئېرىشتى. تېخىمۇ ياخشى پاختا ھەرىكىتى ئۆتكەن يىلى مارت ئېيىدا قۇل ئەمگىكى سەۋەبىدىن ئۇيغۇر ئېلىنىڭ پاختىلىرى بىلەن مۇناسىۋىتىنى ئۈزگەنلىكىنى جاكارلىغاندىن كېيىن، ماركس سپېنسېرمۇ يۇقىرىقى ئورگان تەستىقلىمىغان پاختىلارنى كىرگۈزۈشنى توختاتقان. بىراق ئۇ شۇنىڭ بىلەنلا قالماي، ئۆزلىرىگە ئوخشاش باشقا خەلقئارالىق ماركىلارنىڭمۇ بۇ ھەرىكەتكە ئاۋاز قوشۇشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن ۋە بۇ ھەقتە 300دىن ئارتۇق كىشىلىك ھوقۇق ئورگىنى ئورتاق ئېلان قىلغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى ئاياغلاشتۇرۇش تەشەببۇسنامىسىگە قول قويغان. يەر شارى سىياسەت مەركىزىنىڭ يېقىنقى بىر دوكلاتىدا 2018-يىلدىكى سانلىق مەلۇماتلارغا ئاساسەن، يېرىم مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ پاختا ئېتىزلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى باشچىلىقىدىكى بىر ھەيئەت 8-يانۋار تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى رەئىسى مۇستافا شەنتوپ ئەپەندى بىلەن كۆرۈشكەن بولۇپ، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى مۇنۇلارنى بىلدۈردى. سۆھبەت جەريانىدا تۈركىيە-خىتاي ئارىسىدىكى جىنايەتچىلەرنى قايتۇرۇش كېلىشىمنامىسىنىڭ ئىمزالىنىشى ھەققىدىكى خەۋەرلەر تۈركىيەدە ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار ئارىسىدا قاتتىق ئەندىشە پەيدا قىلغانلىقى، بۇ كېلىشىمنامىنىڭ مەيلى سىياسىي نۇقتىدىن بولسۇن، مەيلى روھىي جەھەتتىن بولسۇن، شەرقىي تۈركىستان خەلقىگە ئېغىر زىيان ئېلىپ كېلىدىغانلىقى ھەمدە شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ئاجىزلىشىشىغا سەۋەب بولىدىغانلىقى ئەسكەرتىلىپ، بۈيۈك مىللەت مەجلىسى رەئىسى ھۆرمەتلىك مۇستافا شەنتوپ ئەپەندىمدىن مەزكۇر كېلىشىمنامىنىڭ مىللەت مەجلىسى تەرىپىدىن رەت قىلىنىشى، ئاۋازغا قويۇلماسلىقى ياكى توختىتىپ قويۇلۇشى جىددىي تەلەپ قىلىندى. سۆھبەت جەريانىدا يەنە تۈركىيەدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنى خاتىرجەم قىلىش، ئۇلار ئۈستىدىكى روھىي، ئىجتىمائىي ۋە ئىقتىسادىي بېسىملارنى ئازايتىش، ئۆزئارا ئىشەنچ ۋە بىخەتەرلىك تۇيغۇسىنى ئاشۇرۇش ئۈچۈن تۈركىيەدە ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىقلارغا شەرتسىز ئىستىسناسى نوپۇس بېرىلىشى تەلەپ قىلىندى. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيە جۇمھۇرىيىتى نوپۇسىغا ئىگە تۇرۇقلۇق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى توپلىما لاگېرلىرىدا يېتىۋاتقان ئەر-ئايال قېرىنداشلىرىمىزنىڭ قۇتقۇزۇلۇپ، تۈركىيەگە ئېلىپ كېلىنىشى تەلەپ قىلىندى ھەمدە تايلاند، ھىندونېزىيە ۋە باشقا دۆلەتلەردە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئامانلىقىدىن ئەنسىرەۋاتقانلىقىمىز ۋە ئۇلارنى قۇتقۇزۇش ئۈچۈن جىددىي ھەرىكەت قىلىنىش كېرەكلىكى تەلەپ قىلىندى. بىرازىلىيەنىڭ بىيولوگىيەلىك داۋالاش مەركىزى بۇتانتان كېيىنكى باسقۇچلۇق تەتقىقاتتا خىتاي سىنوۋاك شىركىتى تەتقىق قىلىپ ياساپ چىققان ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسى كوروناۋاكنىڭ 78% ئۈنۈملۈك ئىكەنلىكى ۋە كېسەللىكنىڭ ئېغىرلىشىشىنىڭ ئالدىنى ئالىدىغانلىقىنى ئاشكارىلىدى. سىنوۋاكنىڭ ئىشلەپچىقىرىش ۋە تەتقىقات ھەمراھى بۇتانتان بىرازىلىيەدە ۋاكسىنىنى جىددىي ئەھۋالدا ئىشلىتىش ئۈچۈن نازارەت ئورگىنى ئاۋىنساغا تەپسىلىي نەتىجىنىڭ ئەۋەتىلگەنلىكىنى ئېلان قىلدى. ۋاكسىنىنى سېتىۋالغان دۆلەتلەر ئارىسىدا تۈركىيەدىمۇ سىناق ئېلىپ بېرىلماقتا. تۇنجى تۈركۈمدىكى 3 مىليون ۋاكسىنا 30-دېكابىر تۈركىيەگە يېتىپ باردى. بۇ ۋاكسىنىنىڭ كەم دېگەندە 14 كۈن سىناق قىلىنىدىغانلىقى، ئەگەر مۇۋاپىق دەپ قارالسا، جىددىي ئىشلىتىشنى تەستىقلاش ئارقىلىق ۋاكسىنا ئەملەشنىڭ باشلىنىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. تۈركىيە بىلەن بىرگە بىرازىلىيە، ھىندونېزىيە، سىنگاپور، چىلى ۋە تايلاند قاتارلىق دۆلەتلەردىمۇ خىتاي ۋاكسىنىسى سېتىۋالغان. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ رەئىسى پېلوسى باش شتاب باشلىقى بىلەن ترامپنىڭ يېقىنقى 12 كۈن ئىچىدە يادرو ھۇجۇمى قوزغاشقا ئۇرۇنۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق تەدبىرلەرنى قوللىنىش توغرىسىدا سۆھبەتلەشكەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ رەئىسى نەنسى پېلوسى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئاخىرقى كۈنلىرىدە يادرو ھۇجۇمىغا ئۇرۇنماسلىق ئۈچۈن باش شتاب باشلىقى مارك مىللى بىلەن كۆرۈشكەنلىكىنى خەۋەر قىلدى. دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى پېلوسى ئۆزىنىڭ ۋە مىللىنىڭ 20-يانۋار ۋەزىپىسىدىن ئايرىلغۇچە ترامپنىڭ ھەرقانداق ھەربىي دۈشمەنلىك پەيدا قىلىشى ياكى يادرو قوراللىرىنى ئېتىش كودىغا ئېرىشىشكە قارشى قوللىنىدىغان تەدبىرلەرنى مۇزاكىرە قىلىۋاتقانلىقىنى تىلغا ئالدى.